بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد. صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. یا مولا صاحب زمان ادرکنی، یا مولا صاحب زمان ادرکنی۔ 12ویں دے نام تے صلوات۔ تھکی صلوات نہ پڑھو، امام زمانہ دی ذات تے سارے مومن بآواز بلند صلوات پڑھو چو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، بلند آواز نال نعرۂ تکبیر، اللہ اکبر۔ خالق اکبر دا ناں سارے مومن بآواز بلند گھنو، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، بلند آواز نال نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ سارے مومن ہتھ بلند کر کے حیدری، یا علی۔ حسین ذبح عظیم توں ایں۔ توجہ فرمیسو، دعا ہی فرمیسو۔ تھوڑا تھوڑا ٻولیندے وے، اڄ تھوڑا جیہاں چپ کیتی ٻیٹھے ہو۔ حسین ذبح عظیم توں ایں، حسین کریم ابن کریم توں ایں۔ لوگ تیکوں حسین آہدن، اصل محمد دی میم توں ایں۔ بسم اللہ کراں۔ حیدری علی مولا۔ ذکر علی اچ ٻولݨا عبادت ہے۔ چھیویں معصوم دا فرمان ہے، میݙے ݙاݙے علی دا ذکر کوئی کر رہیا ہووے، کوئی کر رہیا ہووے، جیڑھا بندہ، جیڑھا مومن سوہݨی زبان نال نعرہ چا مارے، داد چا ݙیوے، معصوم فرمیندن، قیامت تک زبان اچ لکنت نہیں آوݨی۔ حیدری علی مولا۔ تے مفت دا گناہ ہے، میݙے بزرگ ٻیٹھے ہو، ذکر علی اچ گھٹیچ کے ٻاہوݨا۔ بندہ جیندے صدقے رزق آوے تے اوندی تعریف اچ چپ کیتی ٻیٹھا رہوے، بندے دا دنیا تے آوݨ دا فائدہ ہی کونی۔ یا علی مولا۔ میں مختصر جیہاں ٹائم پڑھنا ہے، میرے بعد میرے واجب الاحترام ٻیٹھن۔ صرف حکم ہے جو ہک یا ݙو رباعی پڑھداں، اس توں بعد تھوڑا جیہاں جملہ مصائب۔ جے کر دید ٹھیک ہئی، خود ݙیکھ پچھنا، انہاں موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ بسم اللہ کراں، تہاݙے سݨے سݨے لفظ۔ جے کر دید ٹھیک ہئی، خود ݙیکھ پچھنا، انہاں موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ علی کوں سمجھدا ہے، پڑھ ݙیکھ پہلے محمد دے مونڈھیاں تے تحریر کیا ہے۔ بسم اللہ کراں، سوہݨا ٻولیندے ٻیٹھے ہو۔ جے کر دید ٹھیک ہئی، خود ݙیکھ پچھنا۔ علی مولا۔ بابا جی ہݨ پڑھݨ ݙیسو۔ جے کر دید ٹھیک ہئی، خود ݙیکھ پچھنا، انہاں موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ علی کوں سمجھدا ہے، پڑھ ݙیکھ پہلے محمد دے مونڈھیاں تے تحریر کیا ہے۔ جے کلمہ لکھا ہے، سݙ کوئی مفسر، اوں کلمے دی تفسیر کیا ہے؟ توں مکہ دی فتح توں پتہ تاں کر چا، تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے؟ بسم اللہ کراں، سوہݨا ٻولیندے ٻیٹھے ہو۔ توں مکہ دی فتح توں پتہ تاں کر چا، تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے؟ اڳوں ملنگ آہدے، جے کر اڄ بلندی علی دی پچیندن۔ بسم اللہ کراں۔ جے کر اڄ بلندی علی دی پچیندن، کل آکھسن ذکر شبیر کیا ہے؟ خسر، نیل وا، موتی بند۔ اے ترے اکھیں دیاں بیماریاں ہن، خسر، نیلوا، موتی بند۔ بس جیڑھی چیز دی برکیف دوا کر نظر دا، توں ہماتر تماتر دی سوئی ڳول گھندا ہیں، نبی دی مہر تے علی نہیں نظردا۔ بسم اللہ کراں۔ ختم قرآن دا ثواب ہے مولا علی دا ناں چاوݨا۔ سارے مومن نعرہ حیدری، علی مولا۔ بسم اللہ کراں۔ اجازت ہووے تاں ہک ٻئی رباعی سرائیکی زبان دی پڑھی ونڄاں۔ توں جو میکوں ݙساویں جو او ٹھیک ہن، میں تاں ہر ہک منافق دا ڄم ڄاݨنا۔ بسم اللہ کراں، توجہ تساں فرماوݨی ہے۔ توں جو میکوں ݙساویں جو او ٹھیک ہن، میں تاں ہر ہک منافق دا ڄم ڄاݨنا۔ کون کنڈ ݙے کے پڑ وچوں بھڄدا رہیا ہے؟ بسم اللہ کراں۔ کون کنڈ ݙے کے پڑ وچوں بھڄدا رہیا ہے؟ کہیں دے ہتھ وچ حق دا علم ڄاݨداں۔ کون خیر خواہ مصطفیٰ دا اتھاں، کون رکھدے محمد دا غم ڄاݨنا۔ بسم اللہ کراں، توجہ فرمیسو۔ کون خیر خواہ مصطفیٰ دا اتھاں، کون رکھدے محمد دا غم ڄاݨنا۔ پوری رباعی ہک سائیڈ تے، تے ایہو لفظ دعا والا ہک سائیڈ تے۔ کون خیر خواہ مصطفیٰ دا اتھاں، کون رکھدے محمد دا غم ڄاݨنا۔ کون سند مار کے باغ وچ وڑ ڳیا ہے؟ بسم اللہ کراں، ہݨ سمجھ آئی ہوسی۔ کون سند مار کے باغ وچ وڑ ڳیا ہے؟ کون ݙیندا ناحق قلم ڄاݨنا۔ بس جݙاں اکھیاں کوں در دی تلاش ہووے، ڳٹ ٻیٹھے ہو، ملک صاحبان ٻیٹھے ہو، قیمتی چیز جݙاں ڳولݨی ہووے، ہیرا ڳولݨا ہووے، جݙاں اکھیاں کوں در دی تلاش ہووے، ول اروڑی دے گند نی ݙکھیندے میاں، اپݨے وݙکیاں دی غلطی کوں تسلیم کر، گھر دے وچھے دے ݙند نی ݙکھیندے میاں۔ ماشاءاللہ، بسم اللہ کراں۔ آخری قطعہ دعائیہ، مومن واسطے شہر اہل بیت دعا لکھیے، آمین چا آکھائے۔ یا رب میݙی دعا ہے مومن کوں کوئی ݙکھ نہ ݙیویں۔ آمین آکھی کرو، تہاݙے واسطے دعا ہے۔ یا رب میݙی دعا ہے مومن کوں کوئی ݙکھ نہ ݙیویں، ݙیویں بے حساب رزقاں، شے دی بکھ نہ ݙیویں۔ انجم دی سݨ دعا مولا جہان دا، علی دے دشمن کوں دنیا تے سکھ نہ ݙیویں۔ الٰہی آمین۔ کریم اللہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ بانی مجالس، انجمن اراکین، ملک صاحباناں دا اے پرخلوص فرش عزا وچھایا قبول فرماوے۔ جتنے مومنین اس دنیا توں ٹر ڳئن، کریم اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ بالخصوص بانی مجالس دے جتنے عزیز و اقارب اس دنیا توں ٹر ڳئن، کریم اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ بالخصوص قبلہ بابا الطاف حسین شاہ دے مولا درجات بلند فرماوے۔ ہر چیز دا موسم ہے، حسین دے غم دا کوئی موسم نہیں، کیوں جو بے موسمی لٹیے علی دی دھی۔ میں بسم اللہ کراں، جیڑھا رووݨ آندا ہے بغیر ذاکر توں رو گھندا ہے۔ میں آکھیا ہر چیز دا موسم ہے، حسین دے غم دا کوئی موسم نہیں، کیوں جو بے موسمی لٹیے علی دی دھی۔ وطن تے ٻہہ کے بے وطن کوں رووݨ آلا، میں اوندی تیاری پڑھداں جیکوں نانے دی امت مدینے چ نہیں رہوݨ ݙتا۔ میں بسم اللہ کراں، ذاکراں توں معذرت کریساں، زیادہ پڑھ ڳیاں تے تھوڑا جیہاں پڑھݨا ہے۔ میں آکھیا نانے دا دین ہی ٻہوں پیارا ہیس، نانے دا مدینہ ہی ٻہوں پیارا ہیس تے نانے دی امت رہݨ نہیں ݙتا۔ میں بسم اللہ کراں۔ پڑھدا پیاں ٹر آیوں ویلے جݙاں تھی ویندن وا، پکھیاں دے بند پرواز۔ تے قربان ونڄاں ودا آپ کریندا اے ہر گھر دے بند دروازے۔ جی میں بسم اللہ کراں، میں ہزار واری آکھاں، ٹر آیوں ویلے جݙاں تھی ویندن پکھیاں دے بند پروازے، تے قربان ونڄاں ودا آپ کریندا اے ہر گھر دے بند دروازے۔ سیدہ دے ہݨ ٹور چا محمل، ہائے وو ݙینہہ پیا لہندے، ہووی فضل دی عمر دراز اے۔ تے میکوں رہݨ نہیں ݙیندے، او مغرب دی ونڄ پڑھسوں بہار نماز۔ او میکوں رہݨ نئیں ݙیندے، مغرب دی ونڄ پڑھسوں ٻاہر نماز۔ میں بسم اللہ کراں، عزادار کوشش کر، متاں ہنج ضرور آسی۔ امام زمانہ توں پن عزادار، میݙے بھرا خلوص نال پھوڑی وچھائی ہے۔ اے بند کیوں سݨنے؟ اڳلا بند سݨ، کچھی دا لکھا ہویا بند ہے۔ پڑھدا پیاں، ودا ٹردا نانکیاں، ہائے وو ڳلیاں وچ وو، 4 سال دی دھی کوں چا کے ݙیکھے۔ میں بسم اللہ کراں، میں ہزار واری آکھاں، ودا ٹردا نانکیاں، ہائے وو ڳلیاں وچ وو، 4 سال دی دھی کوں چا کے تے ݙیکھے درو دیوار مدینے دے، حسرت دی دید بھنوا کے۔ تے ودا روندا ہے اپݨے آپ دے وچ وو، اکھیاں توں نیر وہا کے، ادھ راتی ٹر ویساں گھر 40 وچ وو، ہک دھی بیمار رہا کے۔ میں بسم اللہ کراں عزادار، پڑھدا پیاں، ہائی رجب 28، ادھ رات دا ویلا ہے، فیصلہ کل علماء دا، تے ہن ستے ہوئے لوگ، او مدینے دے جݙاں ٹرائی پیو ݙکھیا دا۔ میں بسم اللہ کراں عزادار، نانے دا وداع کیتے، سید آہدے عباس، ولید دے دربار چ ولے، سید آہدے عباس، نانے دی امت مدینے نہیں رہوݨ ݙیندی، پردہ داراں دی تیاری کرا، میں نانے تے امڑی دا آخری سلام کیتی آواں۔ عباس فہرست بݨا، جنہاں نال ڄلݨا ہے، جنہاں رہوݨا ہے۔ عزادار میں ٻہوں جلدی پیا کرینا، 2 یا 2.5 منٹ میں بقایا پڑھݨا ہے۔ عزادار جنہاں نال ڄلݨا ہے، جنہاں رہوݨا ہے۔ عباس، ہک تاں میݙی دھی نال نہیں ونڄݨا، ݙوجھا میݙی بھیݨ نال نہیں ونڄݨا۔ عزادار رووݨ والا جیویں نال کھڑی ہئی نا علی دی دھی، تڑپی ہے، زمانے دا امام، میں تاں تیݙی آدھی بھیوال ہاں، میں تیݙے مشن دی بھیوال ہاں، میں تاں لحظہ ہی تیݙے بغیر نہ رہ سڳدی۔ سید آہدے زینب بھیݨ، میں بانی شریعت ہاں، تیݙا شوہر زندہ ہے، تیکوں وارث اجازت ݙیوے، بے شک میݙے نال لڳی ڄلے۔ عزادار رووݨ والا، میں تیݙا نوکر ہاں، میݙی سیݨ کھڑ نہیں سڳی، اندر آئی ہے، تبرکات والا صندوق کھولیس، بابے علی دی میݙی سیݨ لکھی ہوئی تحریر چائی ہے۔ عزادار رووݨ والا، جݙاں میݙی سیݨ داغ تھیوݨ لڳا، میݙا مولا عبداللہ کوں علیحدہ گھن ڳیا، فرمایا، عبداللہ، میݙی دھی دا حق مہر کتنا ہے؟ عبداللہ فرمایا، امان، میں کائنات دی شہزادی کوں کیا ݙے سڳناں؟ میݙے مولا فرمایا، عبداللہ، اتھائیں لکھ کے ݙے، جݙاں میݙا پتر سفر ونڄے، میݙی دھی کوں منع نہ کرے۔ میں بسم اللہ کراں، عزادار رووݨ والا، تحریر چا کے ہاں نال لا کے ٹردی آندی ہے۔ آہدی آندی، الحمدللہ، مومناں دا امیر، شکر ہے جو لکھ ݙے ڳیا ہاویں۔ جی چاچا، میں تیݙا نوکر ہاں۔ تحریر چا کے ساوری حویلی آئی ہے، میݙی سیݨ وارث دے حجرے چ آئی ہے۔ جناب عبداللہ بستر بیماری تے ستے ہوئے ہن، میݙی سیݨ ٻلیندی نہیں، زمین تے ٻہہ کے لکیرے مریندی ٻیٹھی ہے۔ عبداللہ سیݨ کوں روندا ݙٹھے، تڑپ ڳیا۔ سید آہدے، اے تسبیح پاک ملائکہ دی، کیوں خاک اتے ٻہہ ڳئی ایں؟ حیران ہاں میں عباس دے جیندے، کیوں نیر وہیندی پئی ایں؟ جی میں بسم اللہ کراں، اے تسبیح، میں بسم اللہ کراں، میں ہزار واری آکھاں، اے تسبیح پاک ملائکاں دی وا، کیوں خاک اتے ٻہہ ڳئی ایں؟ میں حیران ہاں میں عباس دے جیندے، کیوں نیر وہیندی پئی ایں؟ سید آہدے تے ول ول اڄڑیاں دھیاں دیاں کیوں چوٹیاں چمدی پئی ایں؟ میکوں آݨ محمد آݨ ݙسائے، وہ نو واری ویر دو ڳئی ایں۔ عزادار، ہݨ تساں نیوے روندے ٻیٹھے، علی دی دھی روندی ٻیٹھی ہے، ہتھ جوڑ کے آہدی ٻیٹھی ہے، سامان ٻدھیندے میں ݙیکھی آیاں وچ گھر اپݨی ماء دے، ہݨ ݙیکھ گھنے میݙے پیکے گھر دے، وہ تھیوے زینباں دا دروازے۔ آہدی ہے جے ݙتو نہ اجازت چاچے ڄایا، رکھیں دل وچ ایہ اندازہ، ہݨ ویرݨ میݙا ٹر ویسی، وہ ہوسی بھیݨ دا نال جنازہ۔